جماعة الخير، في هاد لا فيديو كوم بريفو راح نشوفوا لا ماجوريتي تاع لي زابريفياسيون نقدروا نلقاوهم في لي زوردونونس باش تسهل علينا قرايه لي زوردونونس. اي على فان راح نشوفوا كيف كلكو زوردونونس تاع الصح باش نابليكو واش تعلمنا. في اوردونونس نقدروا نلقاو كومبريمي على شكل سي بي اي بواط على شكل بي تي او. باغ اكزومبل عندنا Xydol comprimé une boîte, un comprimé 3 fois par jour. Donc nous نجيبو باطا تاع Xydol. من تحت قالنا شحال لازم يدي حبة 3 مرات في النهار، 3 مرات في النهار. دونك نديرولو 3 شلطات في الباطا تاعو. عندنا السيرو، لو سيرو يجي على شكل اس ار بي ولا اس بي. سيرو يجي في فلاكون، يعني في قرعه فلاكون يكتبوها على شكل اف ال. اي السيرو يتشرب في المغرف. دونك عندنا كويير سوب، اذا كانت مغرف كبيره يكتبوها سي ا اس، صغيره سي ا سي، اي ا مزور يعني سي ا ام. ا مزور سي كلكو سيرو يمدنا داخل بوشون، دونك هذاك البوشون نعمروه كومبليتمون. Et dans certains cas, يكتبوا dose de poids. هكا dose de poids DDP. Dose de poids c'est pour les enfants. Donc الدراري صغار داخل السيروات تاعهم نلقاو enfin ماشي غير دراري صغار وي، نلقاو داخل السيرو تاعهم نلقاو كشو ستيلو وين نعمروا لا كونتيتي على حساب الوزن تاع هذاك الطفل اللي راه مريض. باغ اكزومبل يوزن 25 كيلو، نلقاو هنا خط مكتوب 25، نعمرو حتى الوزن تاع داك الطفل 25، لا دوز دو بوا تاع هذاك لو مالاد. ندو ان اكزومبل، عندنا ادجيفان سيرو ان فلاكون، نورمالمون هنا اف ال ان فلاكون اون دوز دو بوا 3 فوا باغ جور. دوك ندولو الوزن تاعو 3 مرات في النهار. ان اوتر اكزومبل عندنا مالوكس سيرو 2 flacons, une cuillère à soupe 3 fois par jour. Donc les pommades نلقاوها على شكل PDE et les pommades نديروهم application. donc ما يتشربوش، راح نابليكوهم، نلقاوهم يكتبوها على شكل APP. par exemple عندنا Mycocide pommade, une boîte, une application 2 fois par jour. donc les sachets يكتبوها على شكل SHT ou la ST. exemple عندنا Smicta sachet une boîte, un sachet 2 fois par jour. les suppos يكونوا على شكل sup. exemple عندنا Clofenac suppos une boîte, un suppos par jour. les gouttes على شكل GTT et كما تفهمنا les gouttes c'est اللي تشربوا اللي يجوا في العين يقولوا لهم كولير. ندو un exemple عندنا Zyrtec coûte une boîte 10 gouttes par jour. donc يدي كاس يدير فيه 10 قطاري تاع زيرتك ويشربوا في النهار. لي جيلول يكتبوا على شكل جل. دوكا تقولوا لي وقتاش نديروا لا ديفيرونس انتر كي نلقى مكتوب جيلول ولا جل تاع الصح. دونك جل كي نلقاو من تحت مكتوب ابليكاسيون كيما قلنا لي بوماد اي كريم اي دو سويت نابليكوهم. دونك اذا كان جل تاع الصح مكتوب من تحت ابليكاسيون، اذا سي اون جيلول دونك من تحت تقراو جل تانيت. باغ اكزومبل عندنا ديميبرا جيلول اون بواط 2 جيلول 3 fois par jour. دونك يشربوا 2 حبات 3 مرات في النهار. les pulvérisations donc اللي يجوا في النيف نلقاوهم على شكل pulve. par exemple عندنا Flixonas pulvérisation une boîte, une pulvérisation 3 fois par jour. pendant تكتب على شكل PDT. par exemple عندنا Solupred تاع 200 mg une boîte, un comprimé par jour pendant 5 jours. donc يدي حبة Solupred في النهار لمدة 5 أيام. les injections تكتب على شكل INJ. par exemple عندنا Lovenox injection numéro 4. دوكا c'est quoi هذه numéro 4؟ les injections يكتبوا par numéro، يعني يقول لكم شحال يسحق من تشكاو.
باسكو تشكي كيتباعوا بالوحده ولا بارفو كيتباعوا بالزوج. دونك سي با اون بواط، ماشي باطا يكتبوا لكم اون بواط وماشي ان فلاكون يكتب لكم ان فلاكون، يعني ما يقدروش يعرفوا شحال كاين في الباطا ولا بارفو كيما قلت تتباع بالوحده تشكا. دونك يكتبوا بالنيميرو. دون لو كاناري تاع ليفونكس قالكم يسحق 4 شكك اون انجكسيون بار جور اون سو-كوتاني. دونك يدير تشكا وحده في النهار سو-كوتاني. كاين سو-كوتاني، كاين انترامسكولار اي انترافينوس كما شفنا المره اللي فاتت. هنا قالنا سو-كوتاني دونك تجي في الكرش لا بلوبار دو طون. واش كاين تاني؟ كاين كونتيتي سوفيزونت بور، يكتبوها على شكل كيو اس بي. باغ اكزومبل هنا عندنا لوغمونتان كومبريمي 1 غرام قالكم كونتيتي سوفيزونت بور 10 جور. دونك ما كتبولكمش شحال من الباطا، قالكم عطولو الكميه الكافيه لمده 10 ايام. وين في النهار يشرب 3 مرات ان كومبريمي 3 فوا بار جور. يعني دوكا نتوما تحسبوا شحال لازملو من حبه. في النهار يشرب 3 حبات، في 10 ايام شحال لازملو؟ دونك 3 في 10 لازملو 30 حبه تاع دواء. تروحوا تحكموا الباطا تاعكم تشوفوا شحال ترفد 12 حبه. باطا اوغمونطان فيها 12، يعني شحال لازم باش يكون عنده 30 حبه؟ 12 12 24 و 12 36. دونك لازملو 3 بايط تاع اوغمونطان. دونك تبيعولو 3 بايط ونديرولو 3 شلطات. La question qui se pose دوكا c'est que وقتاش نقولولو يشرب قبل ولا بعد ولا durant الماكله. نقول لكم بلي كامل لي ميديكامون تقولوا لهم يشربوهم مور الماكله sauf si le médecin précise وقتاش، ولا اذا كان الدواء تاع القيا. في هاد لو كا تقولوا له يشرب قبل الماكله. دونك في الحالة القيا قبل الماكله نشوفوا quelques exemples وين le médecin précise. par exemple عندنا le mutilium 10 mg comprimé une boîte. قالكم يشرب un comprimé 3 fois par jour un quart d'heure avant le repas. donc ربع ساعة قبل الماكلة يدي un comprimé. donc مع الصباح مع الفطور ومع العشاء قبل ما يبدا ياكل ربع ساعة يدي حبة تاع ميتيليوم. pour le Votrex LP donc libération prolongée كما شفنا المرة اللي فاتت une boîte un comprimé 2 fois par jour في le milieu تاع le repas. donc في وسط الماكله في الغداء ولا العشاء باسكو عندنا 2 فوا بار جور. في وسط الماكله يدي حبه تاع فوتريكس. دوكا نروحو نابليكو نشوفو quelques ordonnances les oui هذه ordonnances m'ont été fournies par le docteur Ababou. les je remercie parce que يعني les formations عنده ils sont في القمه ما شاء الله. donc on va commencer la lecture تاع l'ordonnance تاعنا. دوك هنا واش قالوا لنا فليكسوناز سبراي une application par narine. les boîtes ماهيش تبان. donc une application par narine. donc يدير مره يحكي في النيف فيه 2 تقابي. donc يحكي كل جهه يدير مره يعبص. عندنا زيرتك غوت، قلنا غوت يعني تشربوا 20 غوت لو سوار. دونك يدير 20 قطره تاع زيرتك في الكاس ويشربها لو سوار. ندو اوردونونس اخرى. عندنا هنا واش كاين كلاموكسيل كومبريمي تاع 1 غرام quantité suffisante pour شحال مكتوب 10 jours un comprimé 2 fois par jour. après هنا واش مكتوب ريناتيول سيرو يتبان فوالا هكا ريناتيول سيرو adulte une boîte ou un flacon puisque sirop un flacon une cuillère à soupe 3 fois par jour. Doliprane تاع 500 ماشي باين شحال كاين une boîte un comprimé 2 fois par jour. زيدو une autre ordonnance واش كاين هنا قالنا
Cipro 500, quantité suffisante 15 jours. On appelle c'est-à-dire 2 boîtes. Un comprimé 2 fois par jour. Adna Soluprède comprimé, t'as 20, une boîte, 2 comprimés le matin pendant 5 jours. Adna l'autocine, 1 gramme je pense. Une dose 2 fois par jour. Bon, l'autocine c'est-à-dire auto يعني تجي في العين. puisque قلنا dans la fête qu'on a كاين auto كاين رينو وكاين larynx. donc هنا puisque تجي في العين عندنا une dose 2 fois par jour donc يدير مرة. عندنا باراسيتامول. قالك باراسيتامول تاع شحال هادي تاع 1000 normalement. Un comprimé 2 fois par jour. Bon, راني نشوف معاكم au fur et à mesure. راني نقرا معاكم. Il se peut que je ندير دي فوت يعني اذا لقيتوني درت دي فوت معنيكم غير تصحوا ليا انا نتعلمو كيف. donc انا عندنا augmentant sirop quantité suffisante pour 10 jours. Une dose de poids 3 fois par jour. Soluprède هنا comprimé 3 comprimés par jour le matin pendant 5 jours. هنا t'as 5. عندنا salbutamol sirop une demi-mesure 2 fois par jour. هنا un flacon. عندنا doliprane suppo t'as 200 une boîte. Un suppo 3 fois par jour. وهنا عندنا Primalon je pense. Suppo une boîte. Enfin c'est pas un suppo, c'est un sirop. شوفوا هنا بانت لي كيف suppo. هنا بانت لك شو suppo mais هنا شوفوا كتبوا sup donc هنا c'est un suppo وهنا c'est un sirop puisque c'est une mesure par jour. زيدو وحده donc هنا c'est quoi ça. هذا c'est un moclin bide. Un moclin bide 1 gramme. Une boîte. Un comprimé 2 fois par jour. وهذه doliprane à 1 gramme. Une boîte 2 fois par jour. زيدو. Allez زيدو شوية. Bon هذه Vitamag ampoule. Une ampoule 2 fois par jour. عندنا calcium sachet. شي باين شحال. Un sachet 2 fois par jour. حلت لي. j'espère برك راني نقرا صح. هذا c'est quoi. هذا c'est rhinoflumicyl. Une boîte, une pulvérisation 4 fois par jour pendant 4 jours. Ou aller sur le près 20 à 20. Une boîte, 3 comprimés le matin pendant 3 jours. زيدو وحده. donc انا Vitamag ampoule. bon je pense que شفناها هذه دوكا juste قبل هذه. زيدو هذه سباسفون ليوك قلتها لكم هذه je pense. ليوك c'est que c'est اللي تجي تحت اللسان. سباسفون ليوك une boîte وحده 3 fois par jour. وهذه vitamine B1 B6 comprimé. Une boîte un comprimé par jour. Et voilà donc bon
عندي واحد 200 ou la plus تاع les ordonnances. Si ça vous intéresse نبعث لكم باش تدربوا عليهم. بعثوا لي un message في الميل تاعي ref-du6 mariam@hotmail.fr. Et ben on se retrouve la prochaine vidéo باش نشوفوا la suite تاع la formation et bon courage.